شهامتكم؟ أين إسلامكم؟ أونامت عيون الجبناء؟ أنا رئيس مصر الجديد، أعلن صادقا، أنا رئيس مصر الجديد. لك يا سيسي 48 ساعة، تنحى من الحكم وأصبح بدلك رئيس وأفتح الحدود. سيروا لطحي. يا أهل مصر، أنا حاكمكم الجديد، دعوا أوامري، دعوا أوامري. جئتكم بالسيف، إن أطعتموني أكرمتكم، وإن تخلفتم عني وقلت لك لا. على كل من يجده يقطع النعال على راسه ويرجع للبيت، لان احنا ما بينا حيل ندور عليه. لاحظوا بلي راني مسافر، وهذا هو البيس، يعني راه ينتظر فيا. انا الحمد لله يا ربي راني موجود في الصحراء الجزائريه، وحاليا راح نقلع، البيس تاعي راح يقلع. الشيء اللي شفته انه بلادنا جميلة شابه، تستاهل اننا نحبوها، تستاهل اننا نزوروها. احنا الجزائريين احنا في احنا. انا ماذا بيا نلقى وليد وهران هنايا في تاغيت، وليد تاغيت نلقاه في جيجل، وليد جيجل نلقاه في ورقله، وليد ورقله. هكذا احنا نتبادلوا السياحه، لانه عندنا مناظر جميله، وانا نقلت لكم الكثير من المناظر الجميلة في البلاد. القرف ده؟ ايه الوساخه دي؟ ايه الاجرام ده؟ الحمد لله عندنا رئيس حلال. أهبل، أكسر أم الكاتشب هذا في راسك. متخلف، أنت متخلف. عدد الجزائريين الأميين الذين لا يحسنون لا الكتابة ولا القراءة عددهم 90% من المواطنين. ايوه، قلتش حاجة انا بقى، اسكت يا، ده هو اللي بيقول. إن الجزائر آية، الشعب حررها وربك وقعها. اجمد كده، ولا مش لا، بص ما تعيطش، مش عايزك كده، ها اجمد، لسه اللي جاي جامد. صباح النشيد الوطني يدوي في باريس. ومن بعد ما بقاش اللي يدل الجزائري يضرب. ايوا كيفاش، واش كاين؟ رانا بدينا نوسع في المؤخرة. انا لله والدعم. طبقناها حرفيا وما زال نزيدوا. بالنسبة للعهدة الجاية إن شاء الله نواصلوا على هذا المنوال. تبارك الله عليا. الله يبارك فيك. لقد كانت العهدة الأولى صعبة. السبب والله ما عرفنا السبب والله. كانت الجزائر ما نزيدش نكرر، يعني كانت على شفا حفرة. دخلنا عليك والله. نقسم لكم بالله العلي العظيم. اقسم بالله تا رئيس الانجليز. لأن ذاك الوقت كنا مقهورين، مقهورين من أجل المؤخرة.